ምልክታት ናይ ድኹም ዕላማ ኣተሓሕዛ እንታይ መስሉ ከመይ ገርናኸ ንዕርዮም ብመጀመርያ ሰላምታይ ብምቕዳም ቅድሚ ናብቶም ምልክታት ናይ ድኹም ኣተሓሕዛ ዕላማ ምግላፀይ ሎሚ ንእሽተይ ለውጢ ገይረ ኣለኹ ተስተባሂልካ ባክግራውንድ ቀይረ ኣለኹ እንታይ ብልዋ ከምስላ ማለት እዩ ዓይኒ እንታይ ድራራ ጽቡቕ ምርኣይ ወገነይ ብዙሕ ኣየገድሰኒን እዩ ማለት ናብ ዝተጠወየ ናብ ዝገይረ ወይ ድማ ኣብ ካልእ ቦታ ኮይነስ ኢለ ቲቐንዲ ደገድሰኒ እንታይ እዩ ብዛዕባ እቲ ዝዛረቦ ዘለኹ ወይ ድማ እቲ ትሕዝቶ ናይቲ ቪድዮ ግን ሰብ ካብ ሰብ ይፈላለዩ ሞ ንስኻኸ እንታይ ትብል እቲ ባክግራውንድ ወይ ድማ እቲ ቦታ ድዩ ዘገድስ ወላስ እቲ ቁም ነገር ናይቲ ቪድዮ ስለዚ ርእቶኻ እንታይ ግበረለይ ኣብ ታሕቲ ግደፈለኢኻ ስለዚ ናብቲ ርእስትና ንመለስ እሱ ድማኒ ኩሉ ግዜ ዕላማ ከነውፅእ እንከለና ድኹም ኣተሓሕዛ ዕላማ ክንገብር ንኽእል ኢና ከይተረዳእና ማለት እዩ ወላ እኳ ንሕና ዕላማ ኣውፂና ንብል ንኽእል ኢና ወይ ድማ ጎል ሴቲንግ ናተይ ገይረ ክንብል ንኽእል ኢና ግን እንታይ ዳ ፀንሐ ሰብ ሓንሳብ ድኹም ኣተሓሕዛ ዕላማ ፀንሐ ሕጂ ድኹም ኣተሓሕዛ ዕላማ ክንብል እንከለና ምልክታት ኣለዎም እዞም ምልክታት ድማኒ ብዙሓት እዮም ካብዞም ብዙሓት ግንታ ክገብር እየ እቶም ሰለስተ ቀንዲ ዝበሃሉ ማለት እዮም ምልክታት ናይ ድኹም ኣተሓሕዛ ዕላማ ክነግረካ እየ እንድሕዳእኒ ንስኻ ጋና ዕላማ ዘየውፅኻ እንተኮንካ ወይ ድማ ዕላማ ጎል ሴቲንግ ዘይገበርካ ንድሕሪ ኮንካ ፀገም ኣይኮነን ኩሉ ግዜ ዕላማ ፅባሕ ኣይኮንካ ትገብሮ እንታይ ዳእኒ ሎሚ ጀምሮ ስለዚ እንታይ ግበር ኢኻ ኣብ ሞባይል ኣፕሊኬሽን ናይ ሓበሻ ኒውር ማለት እዩ ከድካ ኣብኡ መንገዲ ኣገባብራ ገንዘብ ዝብል ኣሎ ኣብኡ ከመይ ጌርካ እቲ ዕላማ ተውፅኦ ኣብኡ ፅቡቅ ገይረ ተቂሱ ኣለኹ ክሳብ ሕጂ ንድሕዳ ደውሪድካያ ኮንካ ማለት እዩ እታ ሞባይል ኣፕሊኬሽን በዛ ዌብሳይት ጌርካ ማለት ሓበሻኒውር ዶት ኮም ኢልካ ኸድካ ኣብ ታሕቲ ቪድዮ ኣላ በታ ቪድዮ ተኸትልካ ነቲ ሞባይል ኣፕሊኬሽን ክተውርዶ ትኽእል ኢኻ እንድሕ ንስኻ ግን ዕላማ ኦሬዲ ኣውፂኻ ኮንካ ማለት እዩ ስለዚ ታ ክትገብር ሕጂ ነቲ ዕላማ ኣውፂኻያ ዘለኻ ኣስተባህለሉ ኢኻ በዘን ሰለስተ መሳርሒ ድህበካ ማለት እዩ እታ ቀዳመይቲ ምልክት እንድሕዳ እቲ ዕላማ ኣውፂኻያ ዘለኻ መወዳእታ ዘይብሉ ተኾይኑ ንምንታይ ኩሉ ግዜ ዕላማ መጀመርያ ኣለዎ መወዳእታ ኣለዎ ከም ሕልሚ ይኮነን ሕልሚ መወዳእታ የብሉን ወይ ድማ ቦርደር የብሉን ኩሉ ግዜ እንታይ እዩ ሕልሚ ክፉት እዩ ኣብ ዕላማ ንድሕር መፂኻ ግን ኩሉ ግዜ እንታይ ክኾን ኣለዎ መወዳእታ ክህልዎ ክኽእል ኣለዎ ንኣብነት ንስኻ ኣነ ብዙሕ ገንዘብ ደልዩ ኣለኹ እዚ እንታይ እዙ እዚ ሕልሚ ጥራኻ ትብል ዘለኻ እቲ ዕላማ መወዳእታ የብሉን ብዙሕ ማለት ገንዘብ መወዳእታ የብሉን እንታይ ዳ ክትገብር ኣለካ የስ ብዙሕ ገንዘብ ደልዩ ኣለኹ ግን እንታይ ዳ ክትገብር ኣለካ ገደብ ክትገብረሉ ኣለካ ንኣብነት ኣነ 1 ሚልዮን ደልየ ኣለኹ ኖ ኣነ 10 ሚልዮን ደልየ ኣለኹ ኖ ኣነ 1 ቢልዮን ደልየ ኣለኹ ብዘ የገድስ እቲ ስኻ ገደብ ትገብረሉ ማለት እዩ እንታይ ዳ ክህልዎ ኣለዎ ግን ገደብ ክህልዎ ክኽእል ኣለዎ ምንታይ ኩሉ ግዜ ዕላማ ክንብል እንከለና መወዳእታ በፂሕካ ንዕኡ ምስ በፃሕካ ያጥራኢኻ እንታይ ትብል ኣነ ነቲ ደልየ ዘለኹ ዕላማ በፂሐ ትብል ንድሕዳእኒ ንዘይተወሰነ ጌርካያ ግን መወዳእታ የብሉን ማለት እዩ ስለዚ ንስኻ ወላ ኣትሓልፎ ትኽእል ኢኻ ወላ በፂሕካያ ዲኻ ይበፃሕካያን እውን ክትፈልጥ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ኩሉ ግዜ እንታይ ክኸውን ኣለዎ ዕላማ መወዳእታ ዘለዎ ክኸውን ኣለዎ ንድሕዳ መወዳእታ ዘይብሉ ንድሕሪ ኮይኑ ተፅሒፍካያ ዘለካ ዕላማ ናትካ እዚ እንታይ ዘርእካ ድኹም ኣተሓሕዛ ኣሎ ማለት እዩ ስለዚ እንታይ ግበር ኢኻ ተመሊስካ ኣዕርዮ እታ ካልኤቲ ምልክት ድማ እንድሕር ንስኻ ሓደ ካብዞም ክልተ ቓላት ማለት እዩ ሓደ መዓልቲ ክበፅሐ ወይ ድማ ኣብ ዝቐረበ እዋን ክበፅሐ እዚን ክልተ ቓላት እዚኣተ እንድሕር ዳኣኒ ኣብቲ ኣተሓሕዛኻ ነይቲ ዕላማ ኣለዋ ኮይነን እዚ ድማ እንታይ ዘርእየና ድኹም ኣተሓሕዛ ዕላማ ኣለካ ንምንታይ ኹም ትብ ዘለኹ ሓደ መዓልቲ ዝበሃል ነገር የለን ኣብ ዕላማ ከም ዝበልኩ ካ ቀዲመ እንታይ እዩ ዕላማ ኩሉ ግዜ መወዳእታ ኣለዎ እንድሕዳ መወዳእታ ኣለዎ እንታይ ማለት እዩ ግዜ እውን ኣለዎ ማለት እዩ ክትብለኒ ትኽእል ኢኻ እሞ ኣደማነ መዓስየቲ ግዜ ኣይፈልጥን ክትብለኒ ትኽእል ኢኻ የስ ንምንታይ እቲ ዘለካ ንስኻ ከም ሕልሚ ጥራይ ሒዝካ ኣለኻ ማለት እዩ ንኣብነት ኣብ ሓደ ግዜ ኣነ ክበፅሐ ወይ ድማ ኣብ ሓደ ግዜ ኣነ ክንዲ ዝገንዘብ ክገብር እየ ትብል ማለት እዩ እዚ ሕጂ እንታይ እዩ ሕልሚ እዩ ዘሎ እንድሕዳ ነይ ብሓቂ ኣተሓሕዛ ክተፀብቀሉ ደሊኻ ነዚ ሕልሚ እዚ ናብ ዕላማ ቀይርካ ግን እንታ ክትብሎ ኣለካ ኣነ በዛ ዕለት እዚኣ ክበፅሐ ወላ እኳ እንድሕዳ ኣኒ እቲ ሕልምኻ ዓብዩ እንድሕሪ ኮይኑ ንኣብነታ ክትብል ትኽእል ኢኻ ኣነ ኣብ ክንዲዚኣ ዓመተ ምህረት ከምዚ ክበፅሐ ኣብ ከምዚ ዓመተ ምህረት ከዓ ከምዚ ክበፅሐ ኣብ ከምዚ ዓመተ ምህረት ከምዚ ክበፅሐ ስለስተይ ትገብር ኣለኻ ከፋፊልካ ኣለኻ ማለት እዩ ስለዚ እቲ ቀዳማይ ኣስካላ ኣስካላ ኣነ ክበፅሖ ደልዮ ዘለኹ ዕላማይ ማለት እዩ ክንዲዚዩ እቲ ደልዮ ዘለኹ ንኣብነት እንድሕዳ
بجنزب كوينو مالاتيو كندزي جنزب كجبر دليل اللي هو أنا أب كمزي إلكتريسي تبل مالاتيو دحرية عدم ما تاي تبل أوكي نزي أمس جبر كده ما أبتا دحرية عدم اللي عمل ديا ويد ما دحرية خلته عمل ديا أب كمزي كجبر كمان نبل كان تاي تجبر تخفف ولا مالاتيو سلزي نتي حدا ما علتي تبلو زنبر كان تاي غير كله ما علتها تغير كله مالاتيو بزي أجباب غير كحجين تاي نتي علامه خا تبو غير كه كتحوزو تخلي خا زي ما تي هونلكا ولا نسخه خطو غعازن كل خا مالتي ابتو غعزو تسكالا سكالا دي بي دي اي دي كون دي الكا كم محتاج زين بتي علامه تاع حزا حيز كاد لخا انت تكبري خا كتفلتي خا مالتي سلازي ندحدا زوم قالات الله مالت حدا محل تخبط سيحي يس علامه لان انا نقولو حدا مليون دولار كغبري تبو سلازي اتا قدامي تملكت زبلنا يا زنبرنا نع انت غير كان لخا فويس كان لخا مالتي سدما حد مليون كجبريل كلها اوكي تخليت دمانتها مو مع اسكت كوبريخه عند حدا حدا ما علته تبل لها خوينكا زين ملكت نيتا دخمت هلا ما زي عملتي سلازي نزال دخمت زي توجد دما تحت جبر لك قلت كتوسن الله تقرا لك انا بزعلت زي ابزي اخذت زي عند حدا بزعلت زي ابزي اخذت زي زي تبل لها خوينكا زي ملكت دخمت سلازي خنت تمليس كانت جبرها تشك برها إتا ساسيتي ملك الدماني unrealistic ويدماني كاب حكي زرحا أخون كله ويدما زي إمن نقر كون كله عند حدا نسخة نبولو تا قداميتي علامة لك بنتصور مالاتيو تمودا تا نابنت حد مليون دولار قبر دليل لهو تاسكود سلازي تا قداميتي تصبو على مالاتيو إتا خالية دما نابنت عنا دحر ورحق قبره تصبو سلازي تا خالية دما تاقير كالها مالاتيو إتا جيزي دما وسين كالها دما تصدلو ورحيل كالها እዚያን ክልቴን ዚያን ደምርና ግን እታ ሳሴቲ አንሪያሊስቲክ ትንህር መጽያትልና ናብነት አነ አብ ሐደ ወርሒ 1 ሚሊዮን ዶላር ከገበረ እንደህሪለ አነ ድማ ከእለት የብለ እና 1 ሚሊዮን ዶላር መግበር ማለት ይው ስለዚህ እንታ ኮይኑ ተልምና ወይ ድማ ቲ አላማና አንሪያሊስቲክ ማለት ዘይ ቁቡል ወይ ድማ ከእመን አሸጋሪ ዝሆነ ኮይኑ ማለት ይው ሁሉ ጊዜ ነቲ አላማ ሆኖ ጾሆለና ተኾውናለው ዝእመን ከሆን ከእላለው አይብልኩን አነ ሐጂ አይተህለም አይኮን ኩንዱ በደለሁ ላይክ ከተحلም ተኸሊሃ ግን ነቲ ከተحلም ኮላ ካንታ ከተገብረለካ ነቲ ጊዜን ነቲ መወዳታ ነይ ተጥበጽ ሆደሊ ሀደልኻን አዋዳ ዲርካ ኩምድማ ምስትናትካ ከእለታትካ እንደ ሐዳና አብነት አብዛት መዘላ ወርሒ 1 ሚሊዮን ዶላር ከትገብር ተኸል ንድርኾንካ ዘን ሪያሊስቲክ ዩ ንብሎ ሐደ ሰብ ንድዳ ከእለት አለው ኾይኑ አብዛ ወርሒ ዚያ ሚሊዮን ዶላር ገብር እዚ ሲምፕቶም አይኮን ወይድማ ምልክት ነይ ድኸመት አይኮንን እንታይዳ በተኸከለ ሰብ እዚ ከጎብሮ ይኸሊ نمان يزبل دلخو عن حجي عن رياليستيك تبلا دلخو كقبر زيكا عال ويدما كأمان زيكا عال نحر خوينو تقول دايتي زين تخوين الله دخمت اللوفتي أتحاهز علامها حجي أول حترة يزبل دلخو نو ايكونا نابنت ولا أب عامد كتبل تخيليها أنا أب عامد حد مليون دولار كقبر يتبل زين نتي بلان كتو تسألون كلها زين شو عندها قبركاي كشقركاي ناخا نمتاي أب حد عامد كتبصحو أي تخيلينيها maybe ثلاثة عامد maybe حمشت عامد وستلك أخوين نمتاي بزح سكيلس ويدما بزح كإلاتات ويدما بزح فتناتات كفتنس لزخون كان السخة زن جيزي وسدي نزي أب قمت أتي خان تحت قبران لك أتي علامة توتون السخة ويدما تحزو دلخة علامة أتحزخة تبو ويدما تقفف كخون تخيلها اللوة عند حدا سؤال كاتر عن السخة نو أنا أب حدا عامد حدا مليون دولار كقبري إلكا العلاب بالكات الزارب نحر لخة زخولو تدماميرو أبيك شقرك إدحري أفتي بلان كتوبتون كلها نمتاي بلان كتوبتون كلها لو من تحقبري صباح دحر صباح كم تزحلف فيديو وندبولكو عند حدا نسخة فيجناري خوين كادماني انتهي لكانيرا نقدم نا فيتشر تخيل دحراي تميليس كانت تقبر نتي البلان كانت كتوبتون مالتيو عند حدا كومو غير كتوبتون لها خوينكا انتها قبركاي كشقركاي نعخا نمتاي أب حدا عمد حدا مليون دولار قبري عند حليلكا وصحا دماك إلات نحن ديبل كاتوخينو اتي بلان كتصرحون كلها هون هم ودا تتقبرا فراستريت كوني خاوي دماني دساي كبلكاني نمتاي كنت غبرو سلا زي تخيل مالتي حيت نتاي كوني هاو لغيزي اتي حسكا دلخا علاما اتحزها نتاي غبريخا رياليستيك كامن زكال مالتي حجي كامن زي امن الحج بسبع كون كنت بدلخو ناي سبع قد سكاني تايدا مس نفسها نسخا ازي دبلو دلخو انسي رياليستيك ديو كامنو خلدي كچبطو خلدي ابزي توسنه غيزي زبلو دلخو ولاس غيزي كهبولني سلازي زين سلاسي ان زياتن حج انت هندري انا اتي ملكت نيت دخمت مالتي حنتي غوديلا كلتا غوديلن سلاسته غوديلن زي قدس صحك انت تري عينيتي غوديلا تكادلا ويدما عينيتن يا اتحزا صبو زيلا انت داني علامه خوينا
زين كوفيل كانت تجبريها ما أنا كندي يدلي يدله هو إلكا نزيع أنا تزرعها كم زمان كحك تكافح ولا تخليها تحريد ما تعتقبر أوكي ما عسي خدلي يدله هو زين نيتها ما عست ما تود سمالتي تحصل سيد مس عند ما parallel هذا مالتي جوني جوني تخيد ماني إتا realistic مالتي كتبت ذكاء كإمن ذكاء نقدر دما كخون كخيل الله عند حدا زين سلسة زيعة صبوا الله مالتين تاني علامة حصبوا الله تاني تايم الله تكا كمودما realistic تهينو حصبوا الله مالتي حتى خبزيعة عند حدا قدي له هنا جن بليس انت عبارة خا تمليسكا تشك براها نمتاي بلان كنوتسون كلنا نتي تجبر نجبر سلسة خلنا عند حدا زين سلسة زيعة تريت سريعا زين ات بلان كنوتسون كلنا تخوننا كشجرنا مالتي سلازي تبلانت صبو غير خوات كوم دو ما نحنا بروغريس كنقبل مالتي مالتي كنو غعز ابتي درينا دلنا علاما نحدا خوينو زين ازوم زبول كوخا دخمتا تزياتهم كنو ريوم كنكينا لنا سلازي تاميليس كانت اكبري خا نوتهم علاما او تحام دلنا خا اتحاحزو ام مالتي نمتاي كلنا خا نوت انخلنا علاما كن كمي غيرنا حزنيا مالناتهم علاما ازد ما اقداسيو نحدا حدش كونكا نزا تشانل مالتيو سبسكرايب غبر بيل نوتيفيكيشن زخون حدش فيديو خورد كلخو حبريت احمد زكا عند حدا كساب حجي HABESHANEUR موبايل ابلكيشن زي وريد كادما بزا HABESHANEUR.com الكا ويب سايت كادكا ابتي تحتي فيديو لا بتا فيديو تخطيلكا نتي موبايل ابلكيشن اوردو مخنياتو بزح حدش نغرات او يوردي كوم دماني زخون حتو ندحر لكا خوين دماني ابتا تحتي مالتيو ابتاني موبايل ابلكيشن ابتا تحتي بروفايل تبلالا نتا بروفايل تايتكا اسك كويشن تبلالا حطوها او وقت قد فليت خليها انا دما بملكع فيديو جرى كغرب الكاين بس ترافه خالي فيديو تاتكسر من راخب سلام كنه